ڏاپي وڳا ڦاڙائي، تون اهڙا وڳا ڏاپي. يار ڪير آ؟ هن جو آواز ته ڏاڍو سٺو ٿو لڳي. مان وڃان هن کي ڏسان، ادا کي پوء ٻڌايان. مون کي صفا ڪوهين ٿو. بي بي بي. ادا. يار ڪير هن جو آواز يار ته ڏاڍو سٺو آ. ادا ادا جو آواز ٿو وڻي آ. بابا مان نه هلندس. مان نه بابا. هاڻي ٻانهن ته ٻڌاء. نه ته هل. پهريون دفعو هل. هل. مان نه هلندس. مان تنهنجي ڀاء کي ڇا ڪيان؟ مون ڪهڙو ڳائيندو آهي ڀاء؟ نه ته آهي مان ٻانهن ٿو ٻڌان. نه بابا هي پٽڪو مان ٿو وجهان. مان نه هلندس. مان ڪهڙو ڳائڻو آهي ڀاء؟ نه ته آهي ڇا يار ڪهڙو ڪمال آهي؟ ڪٿان مون کي خبر هجي مان ڳايان ئي نه. نه ته. مان ڪهڙو آهي ڪهڙو؟ ڪٿي آهي تنهنجو ڀاء؟ الائي ڪهڙو آهي تنهنجو ڀاء؟ پڇ ته ڪهڙو تنهنجو ڀاء آهي؟ ادا هي مان وٺي آيو ڀائو کي جيڪو توهان چئو ٿا آواز ۾ ٿو ڳائي توهان ٻڌو هو ٻه ٽي ڏينهن اڳ ۾ مان وٺي آيو آهيان. تون اهو نوجوان ئي جنهن جو آواز ٻڌي منهنجي ڪنن کي سڪون نه آهي اڄ تون ڪلام ٻڌاء هڪڙو. ادا مان نه ٻڌائيندس. مان نه ٻڌائيندس. ادا ڳالهه ٻڌو مون کان غلطي ٿي وڃي ته مون کي ڇڏجو مار ٻار نه ڏجو. ادا تون دل چاهي ڪر اهڙي ڳالهه نه ٿيندي تون ڪلام ڀلا ٻڌاء تنهنجو آواز اسان کي وڻي ٿو. ٻڌايان؟ ٻڌاء. جهل جهل مون کي جهل جهل مون کي. اهو ڪهڙو ٿو ٻڌائين؟ گانو ادا. ٻيو ٻڌاء سٺو مولائي مولائي. مولائي. ها. ڏسڻ سان ئي مون کي صفا ڪوهين ٿو. ان جوڙي ۾ صفا ڪنو لڳي ٿو. ڪاري وڳي وارو. روز روز تون ڪارا وڳا نه پاء. جهل جهل مک جهل جهل مک. اڙي اڙي ڪلام صحيح ٻڌائيندو يا نه؟ مون کي ادا اهي ايندا. اڙي گهرائي پنهنجي ڇوڪرن کي. اڙي اچ وري چئو ٻڌائيندو نه. ادا مون کي نه ايندا.